السلام علیکم جناب میں ملک حاضر ویڈیو دوستوں کی خدمت کے یہ بھی دوستوں کہ ساری یونین کونسل کو دیکھو مریم نواز وزیر اعلیٰ پنجاب کے نظام ہے کہ ساری یونین کونسل کو صاف ستھرا رکھو کہ ہر یونین کونسل اپنے علاقے کو صاف ستھرا رکھے. یہ مریم نواز دے ویژن کے مطابق ساری یونین کونسل نمبر 9 یہ سارا جناب علی اُنہی صفائی تھی پی. یہ آئی ٹریکٹر وغیرہ آئے یہ ٹریکٹر نہ روڈوں دے جڑے کوئی کھڈے وغیرہ ہیں وہ سارے کھڈے وغیرہ جڑے نا وہ سیٹ تھیندے پین تے اج سارا جناب علی صفائی تھی پئی ہے. ماشاء اللہ دیکھو کتنی زبردست صفائی تھی پئی ہے. یہ جڑے گٹراں دے ڈھکن شکن اتھاں ہیں وہ سارے مرمت تھی گئے سارے ڈھکن شکن بھی اتھاں لگ گئے. اج ٹریکٹر سارا جڑا نا روڈاں دی سائڈ درست کریندا پئی ہے. ضلع کونسل والاں دا ٹریکٹر ہے یہ سارا جڑا یہ بائی پاس والا روڈ ہے یہ ان دی سیٹنگ تھی پئی ہے. اتھا جڑے گٹر وغیرہ ٹوٹے پے ہیں وہ گٹر وغیرہ بھی سارے نویں لگتے پین. ماشاء اللہ اساں بڑے خوش ہیں کہ ساڈا گڈولا جی اج ماڈل ولیج بنتا پی ہے. یہ ہن گلیاں دے وچ ساریاں گلیاں دے وچ یہ بورڈ لگے ہوئے ہیں کہ یہ فلاں گلی ہے یہ فلاں گلی ہے. یہ دیکھو صاف ستھرا یہ ہن کوڑا کرکٹ واسطے سارے ڈرم لائے نے. یہ جتنی گندگی ہو سی اس دے وچ آسی تے یونین کونسل دے جڑے ملازم ہیں سویپر ہیں وہ روزانہ انہاں کو صاف کرے سن. جھاڑو والے روڈاں دے اتنے جھاڑو لے سن یہ ساری صفائی کرے سن. یہ کوڑا کرکٹ واسطے یہ سارے جڑے نا ڈرم وغیرہ لگ گئے یہ جھاڑو وغیرہ آندے پن. ماشاء اللہ یقین کرو اج بڑی خوشی تھی ہے. اج تو ساکوں یہ گڈولا اپنا گڈولا شہر ہی نہیں لگتا. اج تو یہ بہت زبردست ترقی دے وچ ہے گڈولا. یہ سارا کریڈٹ ویندا پہ سارے ملک وسیم عباس کھوکھر صاحب اے ڈی ایل جی صاحب کو تے جناب الطاف صاحب اپنا بیا ملک ثناء اللہ صاحب جڑے ایڈمنسٹریٹر ہیں اس یونین کونسل دے. یہ ہن یونین کونسل دے باہروں درخت وغیرہ لینے یہ پودے وغیرہ لینے تاکہ شہر دی کوئی خوبصورتی بن ونے. ماشاء اللہ یقین کرو اج دل بڑا خوش تھی ہے دیکھ کے. یہ ہن تساں بھی دیکھو یہ ہن ساری صفائی دا نظام یہ ساری یونین دی ساری ڈیٹیل لکھی کھڑوتی ہے کتنی آبادی ہے کتنے گھرانے ہیں. تے یہ ہن یونین کونسل دے وچ یہ ملک ثناء اللہ صاحب آندے پین تے نال جناب علی ملک وسیم عباس اے ڈی ایل جی صاحب آندے پین الطاف صاحب بن. یہ سارے سیکٹری صاحب کو تے سارا کو ہدایات دیندے پن کہ یہ کیویں سارا کم کرنا ہے. تے دوستو تھوڑی نالج اضافہ دیواں چاہ کہ یہ اس محلے ابھے محلے دا کم تھی ہے. اجیں لمے محلے دا جڑا کم ہے وہ تھیمنا ہے. تاں میری گل تھی ہے الطاف صاحب نالی ملک ثناء اللہ صاحب نالی ملک وسیم صاحب نالی ساری گل تھی ہے. ہن اگلی سوموار والی دہاڑ کول یہ سارے لمے محلے دے وچ صفائی دا پروگرام لمے محلے دے وچ شروع تھیمنا ہے. ہائی سکول والی گلی تے یہ سارے جڑا یہ ٹوروں والی گلی پئی ہے محلہ پیر بخاری شاہ پئی ہے یہ ساری اس دی اساں یہ صفائی وغیرہ ساری اس دی شروع تھیمنی ہے انشاءاللہ. یہ دہاڑ دو تک پیر بخاری صاحب دے سامنے وہ ایک ڈٹھا ہو سی تساں کل اروڑیاں وغیرہ گند وغیرہ سارا وہ نواز ہٹی والے دے جڑا پلاٹ پی ہے اندر وچ سارا گند ہے وہ تقریباً ہی کوئی 40-50 ٹرالی اتوں نکل سی. اج گال تھی ہے تے انشاءاللہ وہ آسن ہن صفائی واسطے تے ماشاءاللہ ہن وہ سارا گند وغیرہ اتوں وہ ہن اساں باہر کڈھے سوں ساری اس دی صفائی کرے سوں. یہ سارے
شہر دے جناب علی ملک عرفان کھوکھر صاحب ہونی بھی یونین کونسل تشریف گھن کے آ گئے تے سارے معززین علاقہ اتھاں این تساں دیکھ سو انشاءاللہ کہ ہن مین جڑا ساڈا مقصد ہے وہ ہن اے جڑی گڈولا ہائی سکول والی گلی ٹوروں والی گلی یہ ہن مرمت تھی ہونی ہے یہ صفائی وغیرہ کراونی ہے تو دوستو ایک بیا پروگرام ہے سارے یونین دے وچ کہ ایک خصوصی پیغام ہی کہ کوئی بندہ جڑا جن دی بچی جوان ہے وہ شادی نہیں کر سکتا تو جڑی ساری وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحب ہے انہیں ایک پروگرام شروع کیتا ہے اس پروگرام دا نام ہے دھی رانی جنہ جڑے غریب آدمی اپنی بچیاں دی شادی نہیں کر سکتے تو وہ سب کو دسے سن اساں اس پروگرام دے وچ انہاں کو حصہ گنسوں تے انہاں دی بچیاں نے شادیاں کروے سوں 1 لاکھ روپیہ سلامی ہے تے جہیز دے 12 ایٹم بھی ہیں تے شادی دا پروگرام جڑا ہے وہ محترمہ مریم نواز صاحب آکھا ہے کہ اے دھی رانی پروگرام دے وچ اساں سارا یہ کرے سوں جڑے کوئی غریب غربا ہیں وہ یونین کونسل دے وچ سیکٹری کو مل ونجن نعیم شاہ صاحب کو اگر نعیم صاحب نال انہاں دی ملاقات نہیں تھی تو میں نال رابطہ کر کے انشاءاللہ اساں اپنے شہر والوں دی ہیلپ کرے سوں جڑیاں ساریاں بچیاں دھیاں بہنی جوان بیٹھیاں تو انہاں دی شادی واسطے جتنی اساں ہیلپ کر سکوں وہ اساں ضرور کرے سوں تے دوستو انشاءاللہ جتنی بھی سارے کولو تھی اسی کوشش اساں ساری ساراں دی کوشش یہ ہے کہ اساں اپنے شہر کو صفا رکھوں اپنے شہر محلے دے وچ کسے قسم دی کوئی گندگی نظر نہ آوے تے دوستاں کو ساری گزارش یہ ہے کہ کتھیں بھی اگر کو کوئی صفائی دا پرابلم ہے تو میں رابطہ کریں انشاءاللہ میں صفائی کروا جتنی بتاؤں اس کو بتا گے ٹھیک ہو گیا بس کوئی مسئلہ ہی نہیں لو ریکارڈنگ لگی ہوئی ہے بولو جی مریم نواز بڑا پروگرام اچھا پروگرام صفائی پروگرام کیتا ہے بڑا اچھا پروگرام ہے سارا پورا وارڈ مطمئن ہے بڑی اچھی صفائی کی گئی ہے بڑا اچھا پروگرام ہے سارے بچے سارا میں سارے مطمئن ساری جامنا چاہیے ہے بہت اچھا پروگرام تو کوئی شکایت سب کوئی شکایت کوئی بہت اچھا پروگرام ہے ایسا شکر گزار ہے مریم نواز ہے اس کو سمجھاؤ پنجاب مریم نواز نے سترہ پنجاب پروگرام جو شروع کیا ہے وہ بڑا کامیابی جاری رہنا چاہیے صفائی کی فیس بھی ادا کریں مریم نواز وزیر اعلیٰ پنجاب ایک منٹ دوبارہ کریں کون بولا ہے مریم نواز وزیر اعلیٰ پنجاب جڑا پروگرام ہے صفائی کا کیا بہت اچھا پروگرام ہے اصل مطمئن ہے فیس جی 50 روپے کھاتے رکھی نے 200 دکاندار رکھنے اصل یہ بھی دیں یہ بہت اچھا پروگرام ہے جاری رہنا چاہیے شکر گزار ہیں وزیر مریم نواز وزیر اعلیٰ دے بہت اچھا پروگرام ہے جاری رہنا چاہیے کوئی شکایت کوئی شکایت کوئی بس خوش ہی بھی نا خوش ہیں بہت خوش ہیں میں بہت مشکور ہوں ہمارے جو ہمارے گلیوں میں صفائی وغیرہ ہو رہی ہے ہم بہت خوش ہیں مطمئن ہیں جو ضلع لیول پہ ہمارے جو ہے ثناء صاحب ہیں وزیر صاحب ہیں ڈپٹی صاحب ہیں یہ پورے محلے کی صفائی جو ہے وہ صاف نیٹ کلین نظر آ رہی دنیا اس کا میں جو صفائی نے یہ پروگرام لانچ کیا لوگ تھوڑے مستقبل ہو رہے ہیں بہت خوش ہیں خاص طور پہ جو ہمارے لوکل ہے بہت اسٹیٹ پہنچے بسم اللہ الرحمن الرحیم وزیر اعلیٰ پنجاب
मरियम नवाज शरीफ बहुत मशहूर हैं जिन्होंने ये साफ़ सुथरा प्रोग्राम लॉन्च किया है, और हम डीसी साहब को मशहूर है जिन्होंने इसको विलेज जो यूनियन कौंसिल गडोला को विलेज गडोला बनाया है। इसका काम बहुत साफ़ सुथरा हो रहा है, डेली की बुनियादों पर हो रहा है, जिसके हम बहुत मशहूर हैं। रहीम, हम मरियम नवाज़ वज़ीर आला पंजाब के बेहद मशहूर हैं कि उन्होंने सुथरा पंजाब प्रोग्राम शुरू किया। हम डीसी साहब मोहम्मद अशरफ साहब के भी मशहूर हैं कि उन्होंने गडोला को मॉडल विलेज बनाया, जहाँ सफाई का काम बहुत अच्छा हो रहा है। इसकी एक फीस भी है जो हम अदा कर रहे हैं, लेकिन ये काम रुकना नहीं चाहिए। सफाई हमारे मोहल्ले गलियों की होनी चाहिए, जो अब बहुत बेहतर हो रही है। पहले कुछ नहीं था, अब मरियम नवाज़ साहिबा के विज़न के मुताबिक डेली बेसिस पे सफाई होती है। हम मरियम नवाज़ साहिबा के शुक्रगुजार हैं। इतना सा मैं आपको बता दूँ, हमारा तो रोज़ यही काम है, कभी किधर भी रशीद भाई जी दोस्तों, तसरा लिखियो संसार दोस्तों ने सारे शहर के बीच गलियों में सारे बोर्ड ही लए ने, सारे महल्ले के बीच सारे एक पूरा क्रिकेट वाले ड्रामे वो भी लए ने। मरियम नवाज़ साहिबा के असां बहुत मशहूर हैं कि उन्होंने सारे शहर को खसूसी तौर पर जो है ना तवज्जो दी है। असां अपने नईम साहब के शुक्रगुजार हैं, मलिक वसीम के शुक्रगुजार हैं, खास तौर पर मलिक सनाउल्ला जिहड़ा एडमिनिस्ट्रेटर सारी यूनियन का, असां उनके भी शुक्रगुजार हैं कि उन्हें माशाअल्लाह बहुत ही ज़बरदस्त कम किया है। इंशाअल्लाह आइंदा भी जो है सारा काम जो है इवें अच्छा चलता रहा। रशीद भाई हाँ तू कोई कावे हाँ यार जी दोस्तों, तो सारे मुअज़्ज़िज़ीन इलाका जिहड़े हैं उन्होंने तसरात सुने माशाअल्लाह। सारे शहर के लोग इंतहाई खुश हैं, यकीन करो इंतहाई खुश हैं सारे लोग कि माशाअल्लाह सफाई सुथराई का निज़ाम बहुत ज़बरदस्त बन गया है। सारे इलाका यकीन करो बहुत खुश हैं माशाअल्लाह। यकीन करो भाई इस दफ़ा इतना मज़ा है ना जिन्होंने दे ये सारे नईम शाह साहब तो माशाअल्लाह बहुत सुलझे हुए हैं। इन्हें सारी यूनियन को बहुत तरक्की दी है, यूनियन को टाइम दिता ने। सारी इस यूनियन कौंसल दे विच 3 सेक्रेटरी हैं, 3 ते जिहड़े दी रात मेहनत करेंदे पैन कि सारा शहर तरक्की कर वने। ते माशाअल्लाह अगर कहें दोस्त को कोई मसला होवे यूनियन कौंसल का, नईम शाह साहब नाल राब्ता करें, मेरे नाल राब्ता करें, मलिक वसीम अब्बास वाले अपने शहर के ADL जी उस नाल राब्ता करें तो इंशाअल्लाह बिल्कुल ज़बरदस्त निज़ाम बनते। ये देखो कितने पौधे वगैरह ये यूनियन कौंसल के गुंडा मैंने रोड के नाल ये सारे हुण ये पौधे लगे खड़ोते हैं। असा वीडियो बनावनी है कोई खूबसूरती नज़र आवे क्यों तो आप देख दिनो कि इतना कितना गंद होता है, कोई सफाई का निज़ाम कौन है। हुण तो इतना सारे को सफाई का निज़ाम बड़ा ज़बरदस्त बन गया। कितने भी अगर कोई सफाई का मसला हो दोस्तों तो मैंने रब्ता करें या सेक्रेटरी साहब सारे नईम शाह साहब माशाअल्लाह बहुत अच्छे आदमी हैं, उन्होंने रब्ता करे सो उन्होंने को फ़ोन ही करे सो तो थोड़े को सफाई वाले पहुँच वैसे तो सारा भी हक बनता है कि असा अपने शहर को साफ सुथरा रखूँ। कूड़ा क्रिकेट तो असा जड़ा ना जेडे हुण ये ड्रम लगते पैन उसा असा यो करूँ। ये हुण टैंकी आसी ये सारा जड़ा ना रोडों के छिड़काव वगैरह करे सी। कोई सफाई का मसला हो दोस्तों तो इंशाअल्लाह राब्ता करे सो अपने शहर की सफाई असा रखूँ और देख सन लोग कि वाकई जड़ा है
یہ صفائی تھی یہ سارے ہوں پورا کرکٹ واسطے یہ ہوں سارے ڈرم لگے کھڑوتے ہیں تو مہربانی کرو بھئی یہ اپنے تھوڑے محلے دے وچ لگے کھڑوتے ہیں یہ روڈ تے گند سٹن کو بہتر ہے کہ انہاں دے بھی سٹو یہ سارے ڈپٹی کمشنر محمد اشرف صاحب تشریف گن ہیں ساری یونین کونسل دے وچ ماشاء اللہ تے وہ بھی وزٹ تے ہیں انہاں پوچھا ہے بھئی کوئی مسئلہ کوئی گل ہوئے تاں رابطہ کرائے تے ڈپٹی کمشنر صاحب نال گل تھئی ہے میں ڈپٹی کمشنر صاحب کو خاص طور تے اپنے محلے دا آکھے ٹوروں والے محلے دا کہ مہربانی کرو ساری جڑا گلی بنوا دیو تے ساکو جڑا نا کوئی اساں بھی تاکہ کچھ سکھ تے آ ونجوں 3 سال تھی گئے اساں ذلیل تھیندے پے ہیں تاں ڈپٹی کمشنر صاحبہ کہ تساں فکر نہ کرو میں انشاءاللہ جڑا ہے وہ میں ضرور ایک سیٹ کرویساں تے کل یا پرسوں کمشنر صاحب بھی ساری یونین دے وچ آسن کل یا پرسوں کمشنر صاحب آسن جڑے دوست کو کوئی مسئلہ ہوئے کوئی تکلیف ہوئے تو وہ رابطہ کرے سن یہ ڈپٹی کمشنر صاحب عوام نال گھل مل گئے عوام کو پوچھ دے پین کوئی مسئلہ ہوئے تو جڑے کچھ مسائل ہیں وہ ڈسکس کیتے سے تساں بھی سنو نہیں اس کو تھوڑا سا لیول کرتے ہیں مطلب اس کو ہم کہیں کسی کے ساتھ یہ سارے ڈپٹی کمشنر بکر ہیں یہ ہوں نویں ہیں نہ اٹھائیں اور آپ ٹھیک ہے کیا حالات ہے کام یہ یا بس صرف میرے آنے پہ صفائی ہے پہلے کی نسبت مطلب اس کمپین کا کوئی آپ کو لگتا ہے کوئی فائدہ ہے سر یہ یہاں سے آدمی بٹھے والے اینٹوں والے یہ ہیں یہاں کے نمبردار یہ کہتے ہیں کہ وہ بھی جائیں گے ذرا تاکہ گٹر بھی ہمارے سارے وہ توڑ دیتے ہیں کچھ کو مسئلہ ہوتا ہے کوئی راستہ اور رستہ ہے بائی پاس ہے بائی پاس ہے اچھا بائی پاس ہے وہ بائی پاس ادھر کیوں آتی ہیں وہ شارٹ رستہ کر کے کہ شارٹ نکلے اچھا میں اس سب کو بھجواتا ہوں یا وہ ٹرالی والوں سے بات کر لیتے ہیں ٹھیک ہے یا پھر انہیں کہتے ہیں بچے والوں سے ہاں بٹے والوں سے کہیں کہ وہ ادھر سے نہ گزارے انہیں کے ہے نا سر کتنے بٹے ہیں وہ شیخ رو والے سارے گھر سے آتے ہیں تقریباً 10 ہوں گے میرے گھر سے چلے میں آئی ڈی انوائرمنٹ سے کہتا ہوں انہوں نے کہ بنا وہ ادھر سے یہاں سے پلر آتے تھے پنڈا نے بنوانا نہ بنوا دے پھر روڑا پہ گا دیکھنا یہ اب آپ 2-3 چیزیں جو جی رائٹ سر نمبر ہے ہمارا جی اور نمبر آف جی رائٹ اس کو ابھی ہمارے پاس جی رائٹ ٹھیک ہے یہ داخل جی سر پہلا بند جی ان شاء اللہ میں کہتا ہوں ٹھیک ہے جی دوستو اللہ پاک کو اپنی حفظ و امان وچ رکھے اپنے بھرا ملک حمید کو اجازتاں دیو رب سونے دے حوالے اللہ حافظ